عمل جان اداچا کماش چیوشگی او سلائیں دستوں کے لیوارے نیتا شر سر پدما لیوارے نیتا شر سر پدما پمشکا برپشالے کوپگائیں او چراغاں نیم شپا گواتا گون لیب کوت کہ بالواں وتی بانزل پتاتا کپوتا نال تک ڈکال سالا نگوائی چنک دان اشکیں پلاراں او زراگاں لورت کو تگ مہرانی کانی ہمدا گو دل گوشا او زراگاں لورت کو تگ مہرانی کانی نوارتیں دلوتی نار مرتگ چگردام برو برکت موسمانی چگردام برو برکو موسمانی کلیرو کونری دازاں ابرکت او رشید عاقل مرید و آنولا چو رشید عاقل مرید و آنولا چو گوں عشقا شاگلے دردیاں کپتا او لیوار نیتا شر سر پدا ماں پمشگا برپن شالے کو